کار خوش دارین که کنین؟ وقتی که مور که وقت ملاو موشدک، فارغ وقت ملاو موشدک، کوشش موکدیم مو بری واک بوری، چونکه بلی چیزا که دیم هی اوتر جای استه که بلی واک کدو، واک رفتو یک بهترین جای استه. مو بری امو لو مو رفتی کم ذره سکون کسته یک هوای تازه ملاو موشدک. اور دویم گپ د خانه که وقتی فارغ وقت ملاو موشد قد مادر خو کسته کم ذره میششتی گپ می‌زدی. مطلب عام دخترو وری کسته دیگ بار کدو، کار خانه کدو، برای ازو کسته اوتر خاص یگو چیز نبود که مطلب تو می‌خوانی، تو یگو چیز جور شده، لهذا کار برای تو بنده. ای کسته یگو غلط خیال استه. دخترو که می‌خوانن بس اونا امی سوچ دارن که مطلب حال مو خوانده، مو یک جای خوب رسیده، یا مو افسر جور شدی، یا انجینیر جور شدی، یا داکتر جور شدی، لهذا مو باید کاری خانه ره کسته دست نزنی. ای کسته برای از مو ایتر نیه. مو کسته تمام ما بودم، صغرا بود که مو قصد بندوبست کسته، مطلب مو قصد مو خواندو تایم می‌دادی. هر چقدر که، چون کم وقت ملاو، زیاد هم نه، کم وقت ملاو موشد، بخشی واک مو رفتی، د کار خانه کسته مو ضرور کسته پار. صحیح. گفتین که نه دیگ وغیره کسته پخته مونه، مرضیه چیز کسته بهترین پخته مونی؟ یگو ایتا چیز، یگو ایتا ډش که بهترین پخته مونی. خو، شما پرسان کدین که مطلب کدام ایتر ډش استه که ما بهترین پخته می‌تنم. یک اوتر مطلب ډش استه، بقدی آملت تایپ کسته استه، نام ازو کوکویه که زیادتر دوستای از مه کلو موخوره، د شوق هم موخوره. بس ای خلاصه کسته مطلب قدی یک چند چیز استه، منش آلو میندختی، کم گشنیز، قد تخم اینا یک جای پخته مونی اور ازی کسته تقریبا تمام کس کسته زیاد د دلچسپی ره موخوره. اینمی ره مطلب ما یک تر ډش استه که شاید خوب پخته مونم د خیال. ناظرین، ما خوردو، ما ټیسټ کدم، واقعی بسیار مزه‌دار پختانه. اگر کسته یگو غیر دیگه ریسیپی شی اگر شما پیدا کنین، پخته کنین، شما بس موگین که واقعی لاجواب استه ای ډش. خو باز کسته گپ را پیش ببری. مرضیه، د خانه کسته از تمام کده زیاد که مطلب ساتھ داد، سپورټ کد، او نفر کی بودک؟ چون که ظاهر گپ نه، یک شوها تا دیر خواندین، مطلب صبح نگفتین، چشت نگفتین، مطلب رفتین د امت، مطلب خواندین قد دیگه ساتیا کسته. دیگه ظاهر گپ از خانه که سپورټ نباشه، ای چیز امکان نداره. امی د خیال از ما، صحیح باشم؟ شمو کسته پرسان کدین، واقعی من یک دنه قبایلی علاقه که مطلب د اونجی، چاهے کسته شمو ازره باشین، چاهے شمو از دیگه یگو چیز باشین، د منه یک دنه قبایلی علاقه کلو سخت استه برای یک دنه دختر که بخانه اور د منه فیلډ چیزا بایه، د ایتر دزی فیلډ کسته د CSS وغیره بایه بخانه، کلو سخت استه برای ازو. لیکن از ما خوشقسمتی یه که مطلب نانه از ما کسته و مطلب واحد اول نانه از ما ایتر بود که اونا مر اجازت داد که بخانه اور د هر لحاظ د کار کدو کسته نانه ما، خوار از ما، اونا کسته کار تمام خانه اونا جمع موکدک. ما کسته اکثر اوقات از یک بلوک اوتر چیزا کسته بی‌خبر بودم، هیچ خبر نبودم د خانه چی کار شده رهی استه. اور دویم کټه گپ کسته اگر بابه شم یا برار شم سپورټ نکنه برای یک دنه دختر کسته اونا از اذان بعد کسته شاو د یگو جای کسته بخانه اونا کلو سخت استه. ما کسته یک دنه برار مه استه که اونا درو کسته د سکرټریټ کار کده رهی استه، محمد رضا، اونا کسته کلو سپورټ کد مره اور د هر لحاظ کسته اونا مره میشت مشوره می‌دادک، کتابا ره برای از مه میوردک، د هر چیز کسته ما اونا کسته کلو شکرگزار شی استم. اگر اونا نموبودک شاید کسته ما امروز د ای منزل کسته نمی‌رسیدم. خراج تحسین پیش منی مرضیه را و قد ازینا قاطی قاطی کسته خانه والای شی که نانه شی، بابه شی، برار شی که اینا ذکر شی کدک، برار خوره و خوارای شی و دیگه میته تمام، مجموعی طور پر تمام افراد خانه شی که ایقدر اینا را، امو که مو گفته میتنی که امو پورا پورا کسته سپورټ، پورا پورا ساتھ دادن که اینا پورا دلجمی، قد دلجمی کسته پڑھائی خو تنیستک و یک کلان اعزاز کسته برای قوم و برای بلوچستان کسته آورده تنیستک. یک چیز اینجی اهم استه که امو تا مرضیه منی گپ از خود خو هم کسته گفتک که اینا برای تیاری کسته لاهور رفتن، یک دفعه برای تیاری ریټن و یک دفعه برای تیاری چیزان، انټرویو. ما می‌خوایم ای چیز را پرسان کنم که اونجی شمو رفتین، یه خو چی مطلب تجربات کسته حاصل شد. دیگه اینی که اونجی نفرا د باره بلوچستان و بلوچستانیا کسته چی تصور دارن، چی رای دارن؟ برای ریټن که مو رفتی، 2009 رفتی، بخش یک ماه کسته اونجی مندی، پیش یک دنه ټیچر استه، رضی عابدی صاحب، اونا انگلش کسته خالی پڑھاو نمونه، چک مونه. مطلب مو رفتی چک کدی انگلش خوره، کافی اعتماد کم بود منی از مو که شاید مو خیال نه انگلش از مو خراب استه، لیکن د اول نه چک کدو کسته سر گفته که مطلب انگلش شمو مطلب خوب استه و اوقس زیاد خراب نیه. لہذا منی یک چند ایسه، منی یک مهینه ماشاءالله کسته مو دزو لیول رسیده بودی که مو پوره پاکستان کسته مطلب مقابله شی میتنستی. اور دویم گپ کسته مو رفتی بله انټرویو، بخش 15 روز مو صرف رفتی د منی ازو. جیسے مو هر جای اونجی رفتی، اونا خبر مشد مو از بلوچستان استه، بس کافی تر د دیگه نظر توغ موکد، خیال موکد که اینا چیز زیاد نداره، از منی یک دنه اوتر جای آمده که اونجی شاید کسته، مطلب یک بلوک مردم ایتر هم خیال نه، شاید کویټه یا بلوچستان تا گاڑی نیسته، اونا خیال شاید دمینجی تا بالی هم اوتر شتر وغیره کسته، شتر مو سفر کده رهی استه. مطلب ایقس کسته اونا، اور دویم کسته اونا بله امزی منه بلوچستان، منه کویټه که چند چند کمیونټیز میشنه، اونا چی رنگ طور اطوار زندگی داره، اونا برای چیز خبر نیستن. اونا زندگی شی صرف که منه پنجاب محدود استه، اونا خیال پنجاب استه، دیگه ای جای نیسته. لہذا لیکن اون که مو که رفتی، مو مطلب کوشش کدی بلوچستان را، باره بلوچستان هر چقس که کمیونټیز استه، باره هر کدام از اونا که مو بریف گپ زدی، مطلب اونا که مو امزی پرفارمنس خو، از ډسکشن خو اور از بعد که از پوزیشن خو، از گروپ خو که اونا نشو دادی که واقعا بلوچستانیا که از کس کم نیسته، مو برابر که قد از اونا میتنی کمپیټ کنی، بس یک چیز کم استه که مو باید منه از خود اعتماد پیدا کنی. بالکل، اینمی اعتماد استه ناظرین که یگو کس را که استه د امو اوج کامیابی که استه برده میتنه. لیکن اعتماد صرف امو وقت مایا وقتی که مو بری یگو دنه پوزیشن، بری یگو دنه کامیابی، بری یگو دنه که استه سلسله، بری یگو دنه منزل که استه مو تیاری کده باشی، محنت کده باشی، خواری کده باشی. اینمی کارا مرضیه کده، قد دوستای خو کده، قد دیگه تمام نفرا کده و اینمی کامیابی ره که استه حاصل کده. اینجی ای گپ بسیار اهم استه که مو منی قبایلی معاشره شیشته یک دنه دختر که استه د DMG که استه الوکیټ مشنه و که استه فردر موره، اینمی خو شی یک سوشل چینج استه. مرضیه، دمزی حواله که استه چی میخوای بگی؟ مطلب بلوچستان شاید بسیار کم پشتون دخترو، بسیار کم بلوچ دخترو که استه یا بسیار کم پنجابی دخترو که استه امی طرف آمده باشه. اینالی که از منی کمیونټی از مو خو شمو و صغرا که استه اولنه دو دخترین که منی CSA مورین و که استه نه صرف بلوچستان نمایندگی شی مونین بلکه آزره هم که استه نمایندگی شی مونین. شمو امی را بطور یک سوشل چینج مینگرین، امی صحیح استه؟ بالکل، مطلب که استه سوای ازی پیش که استه، از مو پیش که استه از دیگه قوما که استه دخترو میمادک، میخواندک، اونا منی DMG گروپ ماده، منی تمام گروپس که استه ماده اور کوشش کده. منی آزرگو که استه مو صغرا اولنه دو دنه دخترو استه که واقعی می مطلب اول مو ریټن هم پاس کده، انټرویو هم پاس کده اور اینال که استه باقاعده اکیڈمی موری د اونجی که استه بله ټریننگ. DMG که استه تنها مطلب یگو دنه دختری بلوچستان که استه بیگره، از منه یگو دنه قوم بیگره، او که استه پورا بله پورا بلوچستان که استه کافی بهترین که استه کردار ادا کده میتنه اور برای نو دخترو که استه قسم مشعل راه ثابت شده میتنه که اونا باین اور منه ازی گروپ، منه CSS که استه محنت خور که استه بروی کار بیره. بسیار خوب. دوست خو که بار بار ذکر شی کدین، صغرا اینا که استه الوکیشن شی منی کدام گروپ شدن؟ صغرا که استه منی فارن سروس آف پاکستان که استه اینا الوکیشن شده که منی ازو که استه اونا کافی زیاد شوق داشتک. امیته شمو گفتین فارن سروس آف پاکستان هم یک چیز استه، یک از اهم گروپ استه که مردم بری شی زیاد کوشش مونن. صحیح. انزی بعد که استه شمو مورین CSA لاهور، برای ټریننگ مورین. کم ناظرین که استه درباره امزی ټریننگ والا مرحله هم که استه بگین که وقتی اینالی پاس کدین، گروپ هم الوکیټ شده، اینالی شمو که برای ټریننگ مورین، ای بری چند مرحله که استه مشتمله؟ ټریننگ که استه بخیر انشاءالله دیگه ماه که استه مو موری لاهور که استه، د اونجا یک دنه ټریننگ استه، سول سروس اکیڈمی که برای تمام CSPs پوره پاکستان که استه د اونجا ماین، از منه تمام گروپس مایا. ټریننگ برای دو دنه چیزا که استه مرحله شامل استه. کامن ټریننگ استه که تمام CSPs تمام یک جای، اور که ختم کدی تقریبا 8 مهینه یک سال که استه مطلب مو ټریننگ مونی، اور که جیسے اور ختم کدی بس بعد اسپیشل ټریننگ شروع مشنه که ډیپارټمنټل استه. یک محکمه، اگر شمو د ډسټرکټ منجمنټ گروپ استین، شمو باره ازونا که استه ټریننگ کراو مونه. اگر شمو فارن سروس استین، شمو د باره ازو ټریننگ کراو مونه. د پولیس والا که استه د دیگه محکمه، هر محکمه از خود خو اسپیشل ټریننگ استه. او شی هم تقریبا یک سال میچله. ازو بعد که استه به شمو که استه آفیس میده، د منی ازو آفیس که استه شمو رفتنین، ای کافی پرستیژ داره. مطلب خودی CSS که استه از ټریننگ بعد شمو یک دنه از طرف گورنمنت که استه بخش شیشتو، بخش چیزا، یک دنه خانه که استه میده، یک دنه بخش کنوینس که استه اونا گاڑی وغیره پروواید مونه اور بخش کار وغیره هم که استه اونا نفر پروواید مونه. لہذا که استه مطلب د زی ټایپ مو توخ کنی هم پرستیژ داره، هم پاور داره، هم که استه از خود خو که استه شمو امو برای قوم خو، برای صوبه خو هم کار کده میتنین. خو مرضیه، اموطو که شمو گفتین که ای وفاقی چیز استه دیگه، کمپیټیټیو ایگزامینیشن استه. وقتی که ټریننگ خو پوره کدین، الوکیشن شمو هم که شده د منی یگو دنه گروپ دیگه، بس پوسټینگ که استه یگو جای شده میتنه، یگو حصه پاکستان شده میتنه دیگه. بالکل. اگر شمو منی ډسټرکټ منجمنټ گروپ، DMG اگر باشین، بطور اسسټنټ کمشنر که استه شمو لازمی نی استه که د منی کویټه رئی کنه یا د منی بلوچستان یگو ډسټرکټ رئی کنه. منی پاکستان که استه د یگو دنه ډسټرکټ که استه شمو که استه میتنه که باشد، شمو بطور اسسټنټ کمشنر کار کده میتنین، چونکه یک وفاقی استه اور که استه پرایم منسٹر آف پاکستان اور پریزیڈنٹ آف پاکستان اونا هی که استه شمو ټرانسفر شی مونه از یک جای دیگه جای. صحیح مرضیه، بسیار تشکر امروز شمو آمدین. ما می‌خوایم که د آخری پروگرام که استه شمو برای که استه پورا بلوچستان، برای تمام بچا و دخترها، برای تمام بلوچستانیا که می‌خوایه CSS کنه، اگر می‌خوایه یگو پیغام بدی، قد ازونا کسته براه راست کسته اونا شمو گپ دین.